حق دو تحریک ءِ چیئرمین حسین واڈیلہ ءَ وتی ویڈیو کلوہی ءَ گوشتگ، 26 دسمبر ءَ مئے پر ایمنیں زہرشانی ءِ کارندہانی سرا گوادر پولیس ءَ ہوار ایدگہ قانون نافذ کنوکیں ادارہاں ارش کتگ۔ ارش ءِ نیاما مئے مات ءُ گوارانی سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ اے حملہ ءَ ما ترندیں لبزاں گوں ایر جنیں۔ گیشی گوشتگ کہ گوادر شہر ءِ دریا ءَ ابید کنوکیں ٹرالر مافیا ءَ محکمہ فشریز ءِ دو اہلکار دریا ءَ چگل داتگ ءُ انسپکٹر عبدالمطلب زامرانی گوں وت برتگ۔ آئی گوشتگ، افسوز ءِ گپ انت کہ آ انگت بازیاب کنگ نہ بوتگ، چوش کہ ایم ایس اے ءَ دعوی کتگ کہ فشریز ءِ انسپکٹر بازیاب کتگ، بلے زانگ بیت کہ آ انگت تک آئی ءَ را لوگ والانی ہمراہی ءَ فشریز ءِ ملازمانی گونا ملاقات کنگ ءَ نئیلگا ہاں۔ یک پرامنیں احتجاجی خلاف۔ آ احتجاج چیا پہ بیگایا؟ آ دھرنا چی واسطہ بیگایا؟ آ دھرنا اے واسطہ بیگایا کہ آ گوشگے تاں مئے لاپتہ بیگواہیں مردماں بازیاب بکنے، بیگواہیں چکاں بازیاب بکنے۔ ٹالرنگ ءِ خاتمہ، ٹالر کہ زر تباہ کتگ ات، ہزاروں سال پیشر مئے مخلوق ءِ روزگارے، ہدائے داتگیں روزگارے۔ نہ سرکار ءِ احسانے بیتا، نہ پاکستان ءِ وفاقی سرکار ءَ مئے اے روزگار داتا بیتا۔ گیشی گوشتگ، ایم ایس اے ءُ ڈپٹی کمشنر گوادر ءِ ہمراہی ءَ سجہیں ادارہاناں کڈنی داتگ کہ محکمہ فشریز ءِ انسپکٹر عبدالمطلب زامرانی زوت رہا کنگ بہ بیت ءُ غیر قانونی طریقہ ءَ چہ شکار کنوکیں ٹرالر مافیا دزگیر کنگ بہ بیت۔ وش نیوز، گوادر۔